ڈی جی I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ہلال امتیاز ملٹری ءَ یونیورسٹی آف آزاد جموں کشمیر مظفر آباد ءِ تر ءُ تاب کتگ۔ کشمیری نودربر ءَ وتی روایتی انداز ءَ D G I S P R وش اتک کتگ، جبکہ یونیورسٹی آف آزاد جموں کشمیر ءِ نودربر ءُ استاداں گوں جست ءُ پرس ءِ ہاسیں نشست ہم برجم دارگ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءَ مرکزی انجمن تاجر اتحاد بلوچستان ءِ رہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ہزار گنجی ءِ ڈنگی ءِ نیام مزاحمت ءِ سرا انجمن تاجران ہزار گنجی ءِ صدر سید حیدر آغا، آئی ءِ ہمراہ عبدالقیوم کاکڑ تیرگواری ءَ ٹپی بوتگ، آہاں اے سرکار ءِ ناکامی قرار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ترک وزیر خارجہ ہاکان فیدان ءُ وزیر دفاع یاسر گلر ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ بھارت ءَ چہ انوگیں جنگ ءِ نیام ءَ پاکستان ءِ مستقل حمایت ءِ سرا ترک قوم ءُ سروک ءِ منت گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی سیادی گیش گہتر ءُ کثیر جہتی شعبگاں کمک مضبوط بی، دوئیں ملکاں یک دگرانی بنیادی مفاد ءِ واستہ وتی مضبوط ءُ غیر متزلزل حمایت برجاہ داراں۔ اسلام آباد ءَ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءُ چینی وزارت اطلاعات ءِ اعلی عہدیدار کاؤ شومن ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ میڈیا تعاون ءَ وسعت دیگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ مشترکہ پروڈکشن، فیک نیوز ءِ گرودار، تربیتی پروگرام ءُ ثقافتی تبادلہ ءِ سرا تفصیلی گپ کنگ بیتگ۔ دوئیں رہشوناں میڈیا کمک ءَ پاک چین ءِ دیرینی ءُ دوستی ءِ مظہر قرار داتگ۔ ریلوے حکام ءَ سیکیورٹی خدشات ءِ بن ءَ کوئٹہ ءَ چہ روانہ بیوکیں دو ٹرین منسوخ کتگ۔ محکمہ ریلویز ءِ ردا کوئٹہ ءَ چہ 10 جولائی ءَ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس ءُ کراچی ءَ روکیں بولان میل ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر منسوخ کتگ۔ ریلوے حکام ءَ مسافراں چہ گوشتگ آ وتی ٹکٹ ءِ ریفنڈ بزوراں۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ نیشنل پارٹی ءِ سروک ءُ صوبائی اسمبلی ءِ باسک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ مجموعی جاور ہال، ترقیاتی عمل، عوامی جیڑہ ءُ باہمی دلچسپی ءُ ایدگہ امور ءِ سرا تفصیلی گپ تران بوتگ۔ سر وزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبہ ءِ درپیش چیلنج ءَ چہ ٹہینگ ءُ عوامی گہبودی ءُ ترقی ءِ اہداف ءِ حصول ءِ واستہ درستیں جمہوری قوت ءِ اشتراک عمل ناگزیر انت۔ خضدار ءَ ہور ءِ سبب ءَ چہ سئے مردم بیران بیتگ، یکے ٹپی، ہمکے ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد، بارکھان ءُ کشگور ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور بوتگ، آئی ءَ چہ جھل ءِ دمگ زیر آب اتکگاں ءُ لین ءِ فراہمی معطل بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءِ نزیک ءَ اسمبلی روڈ ءَ موٹر سائیکل ءُ کار ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ آسر ءَ آس چست بوتگ۔ موٹر سائیکل ءِ سرا ایرانی فیول لوڈ بوتگاں، چریشی ءِ سبب ءَ آس چست بوتگ۔ بروقت کاروائی کنان ءَ آس توسینگ بوتگ۔ موٹر سائیکل سوار ستکہ ہمکے ہسپتال ءَ سر کنگ بوتگ۔